हमें जब हमारे लोगों की लाशें डांचों की सूरत में मिलते हैं तो हमारे लोग उनको कोई दांतों की हड्डियों से देख के पहचानने की कोशिश करता है, तो कोई उनको उनके हाथ पांव के निशानों से देखकर पहचानने की कोशिश करता है। درود گل راج انچو که شما سرپده 23 اکتبر پنجشنبه شپا میں لوگا سای نوجوان چسکنو گو برگ بودتا مرچی شش روچیں ما درنا دیگایں میں درنا جاری تاکہ میں چکان نیاری میں گنڈوان نیاری ما دا چه کاد نیائیں سلامت باتے که شما سرپدید مرچی می زرشانی نندو که چهارمی روچید که برجا هنتی 23 اکتبر شب 3 بجا EPC استانی چیر هداره می لوگ سرا بیر برتگی جنی چوکم شرف کتگند می سنی کسانی سالم ورنا فهد ولد حسمان آرون ولد ممجان عمود ولد ممجان دوران سری هاوار جنگ پد بی گواه کتگان که دنی گمارا ها یعنی بابتا هیچ سرپدی دیگ نبید تگ که میں چوخ کجام میارو پد بی گواه کنک بیتگان آیانی گناه چیند دو روز پیش اندی انتظامی هاتگان گو ما گفت و ترانگی کتن یہ میانا ما وطی زرشانی روٹو که انتظامی دیم یر کتگ که میں مردم تن که حاجو کنک نبنت موتی زرشانی برجای داری روڑا دیگه بند یہ میان انتظامی 10 روز مولت لوٹتا اور کا گوشتی که شما وطی زرشانی احلاس کنه 10 روز تو کا شما مردم یلا کنک بنتے بلے ما بی گواه ورنایانی کول انتظامی گپیں ما حق گانتے گوشتی تن که میں مردم یلا کنک نبنتے میں زرشانی برجا بیتے یک بری پر مارا یہ پریس کنفرنس نیمگا یہ گپوں کچکی گیشک کے تن که میں مردم حاجو کنک نبنتے میں زرشانی نندوک برجا بیتے روڈ سرجم بند بیتے گوڑا ماچ بی گواه ورنایانی نیمگا مند سرجمی بازار بند کنک جار جنی امید ہے کہ بلوچ معلوم ہمیں جارو پلے مرضی کنن وتی دکانا یک روچے بند کنے میں توارا جوڑ بے سرجمی بلوچ راج بلوچ سیاسی پارٹی گو وتی 10 بندی کنے کہ میں توارا جوڑ بنتے تن کہ میں چوپ وشی سلامتی حاجو کنک بنتے بنتوار روچ راج ہرچ کو جائے سلامت باتے ماش میں گوہارا میں سائے گونڈو چسکنا گتا روز 23 تاریخ کا شب پنجشنبه بیتا میں سائیں گونڈو برتگا مرچی 28 تاریخ کے اسے روچے میں درنا دے گائیں میں درنا جاڑی گئے او میں گونڈو باندھا جب تک میں گونڈو درنے آیا میں دا پار نہیں آئی میں گونڈو در کا میں دا ریلیا ہوتے کا ختم کنی سلامت باتے